لحد النكوي جوجرفال. التماس دعا برائے حجت خدا. بسم اللہ الرحمن الرحیم. اللہم کل ولی کل حجت ابن الحسن علیہ السلام صلوات علیہ والا بائیہ فی حاضر ساعت وفی کل ساع ولیم و حافظم و قائدم و ناصرم و دلیلم و ایناو حتاو تسکنہو و رزقتاون و تمتہو فی حاضر طویلا. یا رب محمد و آل محمد صلی اللہ محمد و آل محمد و جل فرجا و قائم آل محمد. صلوات سارے پڑھو بلند آواز. سائیں فرمیندن اس بندے دے رزق وچ کدی کمی نہیں آندی جڑا ساڈی ذات تے کھلے دل نال درود پڑھدا ہے. بلند سبحان اللہ. بارہویں آقا دی آمد و سلامتی واسطے بواز بلند صلوات. اللہم بانیان دے جتنے مرحومین ترگن بالخصوص شہداء ملت جعفریہ دے بلندی درجات دی خاطر صلوات ایسی پڑھو جو بادشاہ رضا دا حرم یاد آ جاوے. اللہم صلی اللہ. ماشاءاللہ ولا حول ولا قوة الا بالله العلي العظيم. بسم الله سران جدند فنوئی ڈھلی وئی را
आई हाय निकलनी चाहिए जवाना बुजुर्गों की बीबी दे दर्दां किना बंदियां दी अजे भी हाय नहीं निकली शायद उन्हें पता नहीं मैं किस बीबी दे मर साहेब तो इब्तदा आप या करें तेरी हाय नहीं निकली गाजी दे अल्लाह मदी कर समय पुत्रां दे सरां ते हाथ रख के पिया दिए मैंने मेरे पुत्रां दी कर समय मैं सच्चे प्यो दी सच्ची भी वल मगरो बात जारान जदा लुटी गई चिता दी सैयद दिल निसाइल आलमीन थकी होई शाम दे सफरां दी बुजुर्गां दा बहुत पुराना बंद पिया पढ़दा अगले वैण ते जिहड़े मातमी बैठे हो जिन्हां दे दिल सदा दे उजड़न दा दर्द है तुहाडी बेवासनी किवें सी बुजुर्ग पढ़दे होंदे हन थकी होई शाम दे सफरां दी ते आवीर दी नगरी गई है सजाद तो पूछ के अते कबरा दी पहचान करेंदी जिन्हां दी अजे भी हाय नहीं निकली मैं अगला वैण पढ़ दे ना बुजुर्ग पढ़ते होंदे ने गल ला के वीर दी कबर नू बीबी इयो वैण करेंदी रहिए बीबिया दिए नाराज न होवे तैनू दसणिया साथों निकल मासूमा जेड़े दर्द नाल रोवण दे आ दियो तुहाडी मुहब्बत च मैं होर चार सत्रा पढ़दा मेरे आले पास विखिया है ਤੁਸੀਂ ਵਤਨਾਂ ਤੇ ਬਹਿ ਕੇ ਬੇਵਤਨਾਂ ਨੂੰ ਹੈ ਕੀਤੀਏ ਇੱਕ ਧੀਏ ਜਿਹੜੀ ਸ਼ਾਮ ਦੀ ਕੈਦ ਨਿਭਾ ਕੇ ਮਾਂ ਦੀ ਕਬਰ ਤੇ ਆਈ ਬੈਠੀ ਕਬਰ ਤੇ ਮੱਥਾ ਮਾਰ ਕੇ ਆਦੀਏ ਅੰਮਾ ਕਬਰ ਚੋ ਬਹਿਰਾ ਮੈਂ ਸ਼ਰਾਬੀ ਨਾਲ ਬੁਲੈਂਦੀ ਰਹੀ ਮੇਰੇ ਵਾਲੇ ਪਾਸ ਵੇਖਿਆ ਜ਼ਿਕਰ ਕਿਸੇ ਸ਼ਾਇਦ ਮੁਹਤਾਜ ਨਹੀਂ ਹੈ ਮਾਂ ਦੀ ਕਬਰ ਤੇ ਆਈਏ ਬੀਬੀ ਤੜਪ ਕੇ ਪਈ ਆਦੀਏ ਤੈ ਹਿੱਕਾ ਪੇਸ਼ੀ ਭੁਗਤਾਈ ਹੈ ਅੰਮਾ ਤੇ ਆਈਏ ਘਰ ਤਈ ਕੱਢਦੀ ਸਾਇਆ ਬੀਬੀ ਤੜਪ ਕੇ ਆਦੀਏ ਤੈਨੂੰ ਜ਼ਖਮ ਹੋਇਆ ਇੱਕ ਪਾਸੇ ਤੇ ਰਹੀਆਂ ਪੱਟੀਆਂ ਬਣਦੀਆਂ ਜਿਹੜੇ ਛੋਟੀਆਂ ਬਹਿਣਾਂ ਦੇ ਵੱਡੇ ਵਿਰਾ ਬੈਠਿਓ ਅਗਲੀ ਸਤਰ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਵਾਸਤੇ ਪਿਆ ਪੜਦਾ ਕਬਰ ਹਲ ਗਈ ਏ ਹੌਲੇ ਹੌਲੇ ਆਵਾਜ਼ ਆਇਆ ਜ਼ੈਨਬ ਦੀ ਮੈਂ ਵੀ ਤਾਂ ਦਰਬਾਰ ਗਈ ਏ ਤੇਰੇ ਮੇਰੇ ਦਰਬਾਰ ਚ ਕੋਈ ਫਰਕ ਏ ਤੜਪੀ ਅਲੀ ਦੀਦੀ ਕਬਰ ਤੇ ਮੱਥਾ ਮਾਰ ਕੇ ਆਦੀ ਨੋ ਡਿਠਾ ਦਰਬਾਰ ਸ਼ਰਾਬੀ ਦਾ ਤੇ ਨਾ ਹੈ ਨਾ ਤੇਰੇ ਨਾਲ ਭਰ ਜਾਇਆ ਬੀਬੀ ਵੈਣ ਕਰਕੇ ਆਦੀਏ ਮੈਂ ਵੀਰ ਬੁਹਾ ਕੇ ਵੱਤ ਸ਼ਾਮ ਨਿਭਾ ਕੇ ਤੇਰੀ ਕਬਰ ਤੇ ਜੀਂਦੀ ਬੁਲਾਉਂਦੇ ਬਈ ਅਲੀ ਦੀਆਂ ਧੀਆਂ ਤੁਹਾਡੇ ਤੇ ਰਾਜ਼ੀ ਹੋਵੇਣ ਦੁਆਏ ਅੱਲਾ ਬਾਗਿਰ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਦੀ ਮਿਹਨਤ ਕਬੂਲ ਅਤੇ ਮਨਜ਼ੂਰ ਫਰਮਾਵੇ ਮਜਲਿਸ ਰਾਤ ਅੱਲਾ ਜਿਤਨੇ ਆਏ ਹੋ ਕੋਈ ਬਿਮਾਰ ਹੈ ਤੋ ਅੱਲਾ ਸ਼ਿਫਾ ਅਤਾ ਫਰਮਾਵੇ ਕੋਈ ਵੀ ਔਲਾਦ ਹੈ ਤੋ ਅੱਲਾ ਹਯਾਤੀ ਅੱਲਾ ਪੁੱਤਰ ਅਤਾ ਫਰਮਾਵੇ ਜਿੱਥੋਂ ਜਿੱਥੋਂ ਦੂਰ ਕਰੀਬ ਤੋਂ ਜੋ ਜੋ ਆਸਾਂ ਉਮੀਦਾਂ ਗਿਣ ਕੇ ਆਏ ਹੋ ਮਾਂ ਹੁਸੈਨ ਦੀ ਤੁਹਾਡੀਆਂ ਪੂਰੀਆਂ ਕਰਕੇ ਤੋਰੇ
میرے دو انتہائی محترم بھائی ممبر پاک تے موجود ہیں، بھائی محسن عباس، بھائی عالم عباس. بس میں وقت دے اندر جیسا ماحول ہے، جیسی روحانیت ہے، میرا دل لے میں تھوڑے واسطے ایک دعا کراؤں. سارے جھولی چاہو میں ایک دعا پیا کریں. نا پالنے والا حسین بادشاہ دے آخری ساہ دا واسطے، اللہ بطول دی سڑی ہوئی چادر دا واسطے، مالک اللہ جتنے گھراں دا رام چھوڑ کے ان اپنے خزانے چ انہاں نتنا رزق دے، دھیاں والا دھیاں لے جاوے، بہن والا بہن لے جاوے، جن دی بڈری ماں لے جاوے. مالک اللہ انہاں نے ایک وار او بازار وکھا جتھے زینب بہ بہ کے ڈر دے دے. ہائے نہیں تہاڈی آمین ہے، جتھے رو رو کے آ دیے غازی میں دس مہینہ بدماشاں چ کیویں ڈر. ہائے نہیں آندی، ہائے نہیں آندی بی بی دے درداں تے. جی میں بسم اللہ کراں، جڑا بھائی نے حکم دیتا ہے انشاءاللہ ایک جملہ میں پڑھ لواں تہاڈے ذہن جا مل جاوے. پونے دو سال دے بعد شام دے امن نبھا کے، امن او میں نہ شیعہ قوم مٹیاں تے بہ کے نہ روے، مدینے دے باہروں جڑا سجاد محمل کھلارن، میری لکھ مجال حوصلے نال بڑے قدیمی عزادار ہو، میری لکھ مجال ماواں دیاں جھولیاں چ مسائب سنن دے آئے ہو. ایک گل ذہن چوے، جداں بی بی عالیہ یتیم ہو کے مدینے ولے آن، عالیہ سینا جداں یتیم ہو کے مدینے ولے آن، تے ترے سالاں دے سید ساجدین مولا حسین دے موڈے نال یہ سن دے پیان، جو بی بی پیا دی حسین ویر میں یتیم ہو کے آ گئی ہاں، او سامنے نانے دا روزہ آ گیا. یہ مولا سن دے پیان، ترے سالاں دا سید سندا پیائی، جو پھوپھی پیا دی سامنے نانے دا روزہ آ گیا. اول تو آخر تائیں جن سمجھ آوے ہائے میں کریا جویں بڈھری ماں جوان دی لاش تے کریندی اے. اج پونے دو سال دے بعد سجاد محمل کھلارے نا جن نانے دے روزے دی پہچان آئی، وہ محمل دا پردہ ہٹا کے پیا دیے سجاد اے کیڑی جائے. جن سمجھ آئیے، جن سمجھ آئیے ان دی بے بس ہے، نکل گئی ابھی بی دے درداں. میں بسم اللہ کراں، جی میں پوچھے اسنا سجاد اے کیڑی جائے، غیرت دے دریا کو جوش ہے. ہولے ہولے آواز، ماں اپنے شہر دی پہچان نہیں رہی، بی بی جیڑی گل کیتی ہے شیاں دے جگر پھٹ گئے. بی بی وین کر کے پیا دی ہے سجاد، جے سچ پوچھدا ہے نا تیرے پیو دیا قاتلاں میں نتنا جگایا ہے، میری نظر مگ گئی ہے. بسم اللہ بسم اللہ، اللہ تہاڈی کوکا قبول فرماوے. انج کون روندا ہے غریباں دے غم وچ. میں بسم اللہ کراں، تیرے پیو دیا قاتلاں اتنا جگایا ہے میری نظر مگ گئی ہے. بھائی میرسم عباس بی بی پیا دی بشیر جی سین ونج اعلان کر، جو علی دیاں دھیاں وطن تے ول لئیں. بشیر آدھے جی میں ٹوریا اعلان واسطے، اس دور جی لاؤڈ سپیکر تو ہوندے کوئی نہ، پیا دے کہ ٹبے تے چڑھے اعلان واسطے، اچھی جا تے چڑھے. جمعے دا دے ہی لوگ جمعے دی نماز واسطے وضو کر کے سلواتاں پہ پڑھ دے ہیں، بشیر آدھے یا میں ٹبے تے چڑھ کے اعلان کیتا، لوگ آؤ سلوات بچا کے زینب وال آئی. واہ بھائی واہ، تو آڈا ہی کام ہے، یہ ڈیو کی سطر تیڑی سوڑی ہائے کرنا. میں بسم اللہ کراں، میں امام اور نائب امام دی ملاقات دے ایک جملہ پڑھنا ہے. سلوات بچا کے، شریعت بچا کے، بھیرا مرا کے، علی دی دی وطن تے ول لئی ہے. بشیرا دے جویں اعلان کیتا، جواناں سر تے پگاں بل نہیں، جتنے جوان بیٹھے ہو جنہاں نو جلدی سیرے لکشن، تے جڑے بزرگو جنہاں اپنے جوان پتراں دی سیرے اند انتظار ہے، میں تہاڈے واسطے جملہ پیا پڑھدا. بشیر آدھے مدینے دے بازار چ میں ٹردا آندا ایم، یہ ایک جوان قدم ودھایا تے میرے کان نال منہ لا کے آدھے، بشیر اعلان جو کیتے ہی ایک گل دا جواب دے، لیلا دا اکبر ولہ یا کوئی نہ. صدقے بھائی صدقے، صدقے بھائی صدقے، جڑے ہائے کردے پیو اپنے دکھاں چ ہائے نہ کرو یا. بسم اللہ کراں، اکبر ولہ یا کوئی نہ. بشیر آدھے جویں اعلان کیتا، بھائی محسن عباس، بھائی عالم عباس، ہر کہیں سنیا اعلان، پر جویں محمد حنفیا اعلان سنیا. دعا نکل دی جڑی اوکھیاں سطراں تے ہائے کرن دیو. میرے والے پاس سے وکھے، کون محمد حنفیا؟ علی دا علی پتر. جویں کناں تے آواز پئی محمد حنفیا دے ممبر تو اٹھن،
لوگا سمجھا گھر ویندن، گھر نہیں گئے، مسجد نبوی دے دروازے تے آ گئے۔ مضمون نت سن دیو، نت مجلسہ سن دیو، جملے دی ون تسی آپ کر لویا ہے، جن سمجھ آوے بے واسطے نکلے غریب دے درداں تے، دروازے دے کنڈے چ ہاتھ پا کے علی دا علی پتر پیا دے نمازی آؤ، نماز پڑھو، پر پیچھے کوئی بچہ بازار چ نظر نہ آوے، او آندی پئی ہے جن وہڑے چ ٹرن دا ولدا یار، او آندی پئی ہے جن دے پہرے دار دا نام عباس۔ میں بسم اللہ کراں، وکھے جلال کتنے علی دے علی پتر دا، بھائی جن تواڈی قدر دانا دی نگری ہے۔ چلو اے جملہ میں زور لا کے نہیں پڑھدا، جملہ تے صحیح سی کہندے دل وچ قبر حسین ہے، جویں لوگ گھراں لے پاسے ول گئے، جدہ مدینے دے سارے دروازے بند ہو گئے، جدہ مدینے دے سارے دروازے بند ہو گئے، وقت زہرا دا سڑیا ہویا دروازہ کھلیا، اندھی اجے بھی ہائے نہیں نکلی ہوں دی اپنا نصیبے جی۔ میں بسم اللہ کراں، ماتمی دی جتی دا نو کراں، کوئی ذاکری دعویٰ نہیں، غلامی دعویٰ ہے، میرے والے پاس سے ویکھیا ہے دروازہ کھلیا، بی بی سیدہ دا ترے جوان ان گھوڑے تے سوار، اوکھے جملہ تے آ گیا، محمد حنفیا ابن علی، عبید اللہ ابن عباس، سلمہ لباس دا پتر، عبداللہ ابن جعفر تیار، حق دار عالیا، ترے جوان پیچھے بی بی اند حلقہ، مدینے دیاں تہذیب یافتہ بی بیاں، حلقے دے پیچھو پردہ، پردے دے اندر دو عزت ماں مستوراں، ایک سین سگرا، ایک سین ام البنین۔ اکثر مقامات اس جملے دی اتنی اتنی عبادت ہوئی ہے، میں لفظ اج بیان نہیں کر سکتا، میں کیا رمان اسے گل دے، جیڑی بڑھ رہی ہائی وہ اپنے سہارے تے آئی، جیڑی سات سال دی آئی دو سوٹیاں دی ٹیک دے ڈر دی، جیڑی رو رو کیا دی اما ام البنین میں کو اکبر دی ماں دا درد کھا گئی۔ بیٹھے ہو سو، بیٹھے ہو سو، ماتمی مجلس سے جی آپ جی۔ میں بسم اللہ کراں، میں ہر زدار دنو کراں، میرے علی پاس سے وکھیا رو، عزت بی بی سغرا وکھیا، بی بی دی عزت وکھیا، جتھوں بی بی قدم چیندی ہے مدینے دیاں عورتاں درود پڑھ دی ہیں، وقت قدم چیندی وقت درود دی بارش ہوندی ہے، سن یا گل کھا گئی ہے، جدہ سغرا قدم چیندی ہے تا درود دی بارش ہوندی ہے، جدہ آلیا بازارج قدم چیندی ہے تا پتھرا دی بارش ہوندی ہے۔ میں بسم اللہ کراں، بھائی جان اے منظر اے کیفیت تسا سمجھی تے بات ضرور ہو سی، محمد حنفی آدھا گھوڑے دی واگ چھت، پچھو بیبیاں، بیبیاں دے پچھو پردہ، پردے دے اندر دو عزت ماں مستوراں، تردیاں محمد حنفی آدھی دید پئی ہے، جو دور رستے تے کاج نبی بیٹھا ہے، جن پتہ ہے آج نبی کون ہے، ہائے نکل گئی ہے، جویں آج نبی تے دید پئی ہے نا محمد پہ فرمیندن، سگرا اکبر دی بھین قدم رو، چاچا جٹ سدی پہ لگ دے کیوں رو، کہن دے ہو واگ اچھ ہاتھ پا کے پیا دین، این کسے نہیں دے سیا میرے نال کون پیا دیئے، محمد پہ فرمین دین سگرا تیرے رستے تے کوئی آج نبی بیٹھا ہے، اول تو آخر تائیں جڑے بہنہ دے بھیرا بیٹھے ہو سارے جان دے ہو، بھیرا دی کانڈ تو بہن نہیں بھول دی جی، ڈھیر بندے بیٹھے ہو من بہن دوروں پہ چھان لین دی، او میرا بھیرا بیٹھا ہے، پونے دو سال دے بعد بہن نے محمل دا پردہ ہٹا ہے، سجا دی کن تے دید پئیے، نکے نکے ہاتھ بن کے پیا دی، چاچا حنفیا پونے دو سال گزر گئے منگیا کچھ نہیں، تیری ہائی نہیں نکلی، محمد آ دن کائنات منگ میں دیواں، بی بی آ دی کائنات نہیں منگ دی، ہکا منت کرے نیاں، جڑا رات بیٹھا ہے نا ان اٹھے آئے صحیح مرے آئے نہیں، تیری ہائی نہیں نکلی غریب دے درداں تے، محمد آدم سغراج نبی دی سفارش کیوں کرے نہیں ہے، بی بی آدی چاچا اج نبی نہیں، کانڈ دو دیکھا تا بھی راز سجاد مالو، ہائے بلند کرے آئے، ہائے بلند کرے آئے غریب آدے درداں تے جی۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں جی، لکھ ویری آکھاں، بس تہاڈی محبت نو میں زیادہ نازماواں، میرے والے پاس سے وی کہ محمد حنفیا ہن گھوڑے تے سوار ہوئے، گھوڑا دڑین دے آن دن، جوانی نصیب ہو، تیرے چوتھے امام کیویں بیٹھے ہیں، دو زانو ہو کے میرے امام بیٹھے، اے امام دے ہاتھ ہیں، اے داڑی دے جڑے والان امام دے سفید ہو چکے ہیں، سفید بزرگو تاؤں ہیں، ان شمر جڑے توق پوائے ہیں، انہوں لوہے دے کیل لگے ہوئے ہاں۔ میں بسم اللہ کراں، روحانیت اللہ ماحول سر جاؤں، میں ایک وین سناواں، محمد حنفیا امام دے سجیوں گھوڑا لائے،
سجے پاسیوں گھوڑا لایا نے والا تے نگاہ پئیے علی دا علی پتر پیا دے السلام علیکا یا ایو عزیز واہ بھائی واہ دردان لے لوگ میں صاحب دے عاشق لوگ تاں تڑی ہے نکل گئی ہے چٹی داڑی والا بڈرا میرا سلام ہو وی شام دے بازار کسے رات رون والا آکھے تے امام من جلال وچ نہیں آئے کسے بیراواں موے آکھے تے امام من جلال وچ نہیں آئے جویں اپنے خون آکھے نا بڈرا میرا سلام ہو وی رات ود پئیے تے سر چا کے فرمیندے نے میرا وی سلام جوان چاچا صدقے بے صدقے جوان چاچا میرا وی سلام ہو اس لئے محمد حنفیہ دید پہ یہ بسم اللہ اللہ توڑی ہے قبول فرماوے حق بن دے غریب دے دردہ تے رو من دا اے جڑی جگہ ہی نا امام دی رات دی وجہ تو سرخ ہے محمد پہ فرمین دے مسافرہ عرب دے سہراچ گرم ہوا گھل دیئے جڑی مسافر دی آنکھاں تیسر انداز ہون دیئے تیری آنکھاں زخمی ہیں رات ود پہ یہ بے پاس سے منہ کر کے آدھے اکھا نہیں میرا جگر زخمی اکھا نہیں میرا ہاں زخمی ہے جملے جنے کان محنت کرایا اس لئے محمد آدھر مسافرہ تو آئے مدینے چرکا دیر نہ لائے کو پونے دو سال پہلے آویا تیری رات دا علاج مدینے چھائی فرمین دن کون کریں دا محمد تڑپ کیا دن بسم اللہ الرحمن الرحیم رشتے چ میرا بطری جائے اونج میرا وہ امام ہے نام سجادے تو سا سوکھا سنی ہے مدینہ چھ زلزلہ آئے ہے سید روز رسول علیہ پاس دے کیا دینی یار مانے شلا سجاد شام چھ مر گیا ہوئے میں بسم اللہ کرا میں بسم اللہ کرا جڑے ہائے کر دے پیو میں سید دعا نے اپنے دکھاں چاہے نہ کرو جی میں بسم اللہ کرا سار جاؤ میں امام اور نائب امام دی ملاقات دیکھ جملہ سنا ہوا اس لئے محمد پہ آدن مسافرہ توڑے چہرے تے اتنا نورے میرا دل کردہ ہے میں گھوڑے تو لواں تو آڈے درد سنا پر منت لاؤ اے رستہ چھوڑو آدھے نے را دیو میرے نال پردہ دار غریب جڑی گل کی تیئے جنہ دیاں گھر ران دے چھتاں تے مولا عباس دے علام لگے ہوئے تو آڈی بے بات سن نکلنی چاہی دیئے سید تڑپ کیا دے نہ اٹھا بڑی مدت دے بعد میں آج اپنی مرضی نال بیٹھا نہیں تے میں جتے باندھا ہے میں نکبر دا قاتل باندھا ہے میں چھو سم آدمی مجلس ہے میں جتے باندھا ہاں کہے پاسو عباس دا قاتل میں بسم اللہ کا نام بس ہر اکوس پہ یہ میں وینڈ کر آدھے نہیں رستہ چھوڑو جتنے غازی عباس دے حصے دے ماتمیوں آدھے نہیں رستہ چھوڑو میں مجبورا سید آدھے علی دا پوتر تے مجبوری بس سید دین اپنے آپنو پیا دین ہاں اکثر علی دے پترانو مجبوریاں کھا ویندیاں میرے علی پاس سے وکھے ذکر کسے شاید محتاج نہیں محمد آدین مسافرات ہیں کوئی علی دا ہور پتر ہی مجبور ڈٹھا ہے تڑ پین مولا سجات رو کے فرمے دین میں تا ہیک ڈٹھا جڑا نو لاکھے چتلیاں ملدہا جیڑا رو رو کیا دائی کا حملے دی اجازت مل جاوے نہ تو پوچھائے نہ میری سین دے برکے دا نا کی میں چاہے میں بسم اللہ کرا میں بسم اللہ کرا آدھے نہیں رستہ چھوڑو میں مجبورا حل گئی مدینے دی نگری محمد پہلا وین کر کیا دے را چھوڑ میرے نال سجا دی بھینے تیری ہائی نہیں نکلی سجادہ نام رات ود پیے سیدہ دے تیرنا سجادی بھینے میرے نال عباس دی بھینے جڑے غازی مولا دے مرید بیچو عباس دا نام آیا مدینے دی نگری حل لگ پیے محمد وین کر کے آدھے مسافرہ تیرے تے میرے پردے دار چھیک فرقے محمد حنفی آدھے میرے پردہ دار بازارہ چھلو من دے آدھی نہیں رات واد پیے سیادہ دے کھلو تیتا زینب بھی کھدا نہیں پچانوے گھنٹے دے نروار دے بعد آدھی آئی میں زہرہ دی دھیاں سرت ماتم میں زہرہ جائیاں دی حسرتے کوئی نہیں توڑے ہاتھ نہ پڑھا لا مجبوری آئی دیا باس دیا بھینہ دیا
मेरे आले पासे विखिया है उसले मोहम्मद जेड़ी गल कीती है समझो तो शायद ही तू अगे मैनु पढ़न दी लोड़ ही ना पवे मोहम्मद आदर मुसाफिरा यार माने तेरी जात कई होर होवे आ मैं अली दा पुत्र बन के अपने तरीके नाल उठाइया सैयद आदे ठहर जा चाचा कोई अरमान ना रह जावी उच्चा वैन करके आदर बाकर चल दिया मेरी कंड तो चोला चा अल्लाह मदी कर समय बाकर चाया नहीं जख्मा तो छोड़ाया है जिवे मोहम्मद दीदीद पईए मोहम्मद घोड़े तो छड़े है सजा दी गण चुम क्या दे इंज लगदा है तेरे छुड़ावण आला कोई सहारा जाइया दी हसरत ही सिर दा मातम मैं बिस्मिल्लाह करा जितने सिर दा पुरसा पे पढ़दे हो तुहाडियां बहना जवानो तुहाडे सिर वेखेण ਤੁਹਾਡੀਆਂ ਬਹਿਣਾ ਤੁਹਾਡੀਆਂ ਖੁਸ਼ੀਆਂ ਵੇਖਣ ਸਰ ਚਾਹੋ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਅਗਲਾ ਵੇਣ ਸੁਣਾਵਾਂ ਉਸਲੇ ਮੁਹੰਮਦ ਆ ਦਿਨ ਰਸਤਾ ਛੋੜੋ ਮੈਂ ਮਜਬੂਰ ਹਾਂ ਸੈਯਦ ਤੜਪ ਗਿਆ ਦਿਨ ਮਿੰਨਤ ਲਾ ਮੈਂ ਕੰਡ ਕਰ ਬਹਨਾ ਆਦਰ ਮੈਂ ਕੰਡ ਕਰ ਬਹਨਾ ਆਪਣੇ ਪਰਦੇਦਾਰਾਂ ਨੂੰ ਆਖ ਮੇਰੀ ਕੰਡ ਪਿੱਛੇ ਲੱਗ ਜਾਵੇਣ ਤੁਰ ਪੈਣ ਮੁਹੰਮਦ ਹਨਫੀਆ ਅਕਬਰ ਦੀ ਬਹਿਣ ਦੇ ਕੋਲ ਆ ਗਿਆ ਦਿਨ ਸੁਗਰਾ ਜਿਹੜਾ ਰਾਤ ਬੈਠਾ ਉਹਨ ਕਿਸੇ ਬੜਾ ਹੀ ਮਾਰਿਆ ਸੁਗਰਾ ਤੂੰ ਅਕਬਰ ਦੀ ਬਹਿਣ ਦੀ ਕੰਢ ਪਿੱਛੋਂ ਲੰਘ ਜਾ ਅੱਛਾ ਚਾਚਾ ਮੈਂ ਲੱਗ ਵਹਿਨੀਆਂ ਵੇਖਣਾ ਚਾਹੁੰਦਾ ਕਿਹੜਾ ਸ਼ੀਆ ਜਿਹੜਾ ਹੱਥ ਰੱਖਦਾ ਤੇ ਸਜਾ ਦੀ ਗੁਰਬਤ ਤੇ ਮਾਤਮ ਨਹੀਂ ਕਰੇਂਦਾ ਕੰਡਿਆ ਲਿਓ ਅੱਲਾ ਦੀ ਕਾਇਨਾਤ ਚ ਪਹਿਲਾ ਤੇ ਆਖਰੀ ਮੰਜ਼ਰ ਬਣਿਆ ਅਜ਼ਾਦਾਰੋ ਸੱਕਾ ਬਿਰਾਏ ਜਿਹੜਾ ਕੰਢ ਕਰਕੇ ਬੈਠਾ ਸੱਕੀ ਭੈਣੇ ਜਿਹੜੀ ਪਰਦੇ ਬਣਾ ਕੇ ਲੱਗੀ ਆਉਂਦੀ ਏ ਜਿਵੇਂ ਸਜਾ ਦੀ ਨਜ਼ਰ ਭੈਣ ਦੇ ਤ੍ਰਿਖੇ ਕਦਮਾਂ ਤੇ ਪਈਏ ਉੱਚਾ ਵੇਣ ਕਰਕੇ ਆਦਾ ਕਦਮ ਹੌਲੇ ਚਾ ਅਕਬਰ ਨੂੰ ਬਰਛੀ ਖਾ ਗਈ ਗਰੀਬ ਵੇਣ ਕਰਕੇ ਆਦਾ ਲੱਗ ਨਜ਼ਰ ਗਈਏ ਸਿਰ ਤੇ ਮਾਦਮ ਤੇਰੇ ਅਕਬਰ ਨੂੰ ਵੇਚ ਜੰਗਲ ਕਰ ਵੋ ਬਲਾਏ ਸੈਯਦ ਦਾ ਕੋਈ ਵੀਰ ਨਾ ਵਲਿਆ ਮੇਰਾ ਦਿਲ ਲਈ ਮੈਂ ਇੱਥਾਂ ਹੀ ਛੋੜ ਦੇਵਾਂ ਹੱਥ ਨਾ ਜੋੜੋ ਮੈਂ ਨੌਕਰਾਂ ਮੇਰਾ ਦਿਲ ਲਈ ਮੈਂ ਇੱਥਾਂ ਹੀ ਛੋੜ ਦੇਵਾਂ ਪਰ ਇਹਨਾਂ ਜਵਾਨਾਂ ਬਜ਼ੁਰਗਾਂ ਬਿਰਾਵਾਂ ਦੀ ਮੁਹੱਬਤ ਏ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਇੱਕ ਮਿੰਨਤ ਕਰਨੀ ਏ ਇਹੋ ਮੁੰਨਤ ਪੂਰੀ ਹੋ ਗਈ ਤੇ ਮਕਸਦ ਪੂਰਾ ਹੋਵੇ ਸੀ ਭੱਜ ਪੀ ਆਏ ਤੇਰਾ ਪੰਜਵਾਂ ਇਮਾਮ ਬਾਬੇ ਦੇ ਪੈਰਾਂ ਤੇ ਆ ਗਿਆ ਦੇ ਬਾਬਾ ਜਿਹਦੀ ਤਾਂਗ ਤੇ ਆਇਆ ਸੇ ਲੱਗ ਗਈ ਏ ਹਾਏ ਨਹੀਂ ਆਂਦੀ ਬੀਬੀ ਦੇ ਦਰਦਾਂ ਤੇ ਸੈਯਦਾਂ ਦੇ ਜਿੰਦੀ ਤਾਂਗ ਦੇ ਜੀਂਦੇ ਆਸੇ ਉਹ ਤਾਂ ਲੱਗ ਗਈ ਏ ਪੰਜਵਾਂ ਇਮਾਮ ਫੁੱਫੀ ਦੇ ਪੈਰਾਂ ਤੇ ਆਏ ਉੱਚਾ ਰੋ ਕੇ ਆਦੇ ਜਿਹਦੇ ਤੋਂ ਪਰਦੇ ਬਣਾ ਕੇ ਲੱਗੀਆਂ ਏ ਤੇਰੇ ਪਿਓ ਦੀ ਪੱਗ ਦਾ ਵਾਰਾ ਸਜਾ ਦੇ ਕੰਡਿਆ ਲਿਓ ਕੋਈ ਜੇਡਾ ਗਰੀਬ ਹੋਵੇ ਕਿਸੇ ਦੀ ਮਿੰਨਤ ਨਹੀਂ ਕਰੇਂਦਾ ਮੈਂ ਸੈਯਦਾ ਤੁਹਾਡਾ ਮਹਿਮਾਨ ਆ ਗੱਲ ਚ ਕਾਲਾ ਕੱਪੜਾ ਪਾ ਕੇ ਤੁਹਾਡੀ ਮਿੰਨਤ ਪਿਆ ਕਰੇ ਨਾ ਅਗਰ ਤੁਹਾਡੇ ਵਿੱਚੋਂ ਕੋਈ ਆਪਣੀ ਭੈਣ ਨਾਲ ਨਾਰਾਜ਼ ਏ ਸ਼ਰੀਕੇ ਦੀ ਪਰਵਾਹ ਬਿਲਕੁਲ ਨਾ ਕਰੇ ਮਜਲਤ ਖਤਮ ਹੋਵੇ ਸਿੱਧਾ ਭੈਣ ਦੇ ਬੂਹੇ ਤੇ ਲੱਗਾ ਜਾਵੀ ਉਹਨਾਂ ਭੈਣਾਂ ਦੀ ਕੋਈ ਜ਼ਿੰਦਗੀ ਨਹੀਂ ਆਉਂਦੀ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਫਿਰਾਰ ਉਸੇ ਹੋਵੇਣ ਭੱਜ ਪਈਏ ਸੁਗਰਾ ਚਾਦਰ ਛੜੀ ਨਹੀਂ ਸੰਭਲੀ ਸਜਾ ਦੇ ਪੈਰਾਂ ਤੇ ਛੜ ਗਿਆ ਦੀ ਮੈਂ ਮਾਫੀ ਮੰਗਣਾ ਹਾਏ ਉਹ ਭੈਣ ਪਰਦੇ ਲੜ ਲੰਘ ਗਈ ਆਈ ਸਿਰ ਤੇ ਮਾਤਮ ਦਾ ਪੁਰਸਾ ਸਜਾਦ ਰਾਤ ਰੋ ਗਿਆ ਦੈ ਡਿੱਠੀ ਮਾਂ ਟੁਰਦੀ ਬੇਗੈਰਤਾਂ ਵੇਚਾ ਮੇਰੀਆਂ ਅੱਖੀਆਂ